راج باش تماشاوان هجد برنامه جیهان آنالیز دا دو میوان مهنه حسین عمر نویسکار چاودر سیاسی. مرحبا بخیراتی. صحبت سپاس. احمد پلدا برای اسکایپ مرایه. مرحبا احمد پلدا بخیراتی. سلام رئیس. ام زده برفره ناکن مسئله جهانی، ام ناچن هر دری جهانی. طبی مثلا هولدان آشتی دنابر روسیه و اوکراینیا ده هیه به پیشنگی آمریکا هم هنک به قسمی بحث بکن. رولا اسرائیل د سبروجا سوریه ده چیه؟ دوستانی کردان و اسرائیل چید به چینا به اوج میمه. از جواریجات که هنک برسه بدن ملت ملبندا شروعیه تکیلین دستلاتاری دمکیه شامی یا به حکمت عراقی را اوجی بالکش خوید که وکیدن شانته ترکیه بو حکام فیدن اقفی بحث حق کردان دیگه تابی پرس اول کته شمریا مادام اقواسا حیران کردانه دخوازن حق کردال سوریه وره گارانتی کرن چما عین حقیل ترکیه پیکناین ام کی جوا دست بکن و هر دوش بو من میوانه بقیمتن حسین عمر ام دست بکن بحث شانده دولت ترکیه الشامی که حکام فیدن دعوت چید که چما اقصا بیا حیران و بحث ما فکر کردان که و دبیجه بسالانه ام هول ددن هم به بشار اساد را مهول دام ما فکر کردم بخوام بن گارانتی لچینه بو نهاجی به حکمت دمکیرا ام دخوازن حق کردان بخوام بن گارانتی خیره چیه چی گویی یعنی شو داخویانی که گل کی بالکشه جاره یکی از باردکم بر پرسیاره کی ترکب ویرنگی سوری دخوازه دم اسد دم نبیست تجاره داخویانین ویرنگی کوریا در انترکادایی و جاره یکیه لی سدما و داخویانی جی از باردکم تشتن بنده یک گرینگ هنه یک جی او رشنفیسا انا یاسایا نو داین یعنی دستور نو هاتی پجراندن عالیه حکمت دمکی یا شامی یا نهاده او رشنفیس لگور چافدی رات بیجن ترکا هاتیا چیکرن تمام بتیل ترکا او انا یاسا هاتیا نویساندن او انا یاسا تشنین لگور ملت سوریه از باردکم واجی گوهدار کر تماشاوان اینجاجی توایم پرانیا يعني كمايين دهندر سوري ديان ملت سوري نرازي بينا خوش في ردانا خويا كرن هنكي خوش سروي دري بقري ياتي شي او هف قيمانيات نبرا بريز مظلوم كوباني ونبرا جولاني دهاتي شكرن هف قيماني جارا يكي ديروكا يعني كردين سوري ده تشتكي بوي رنگي يان سروكا كي سوري يان رايدارا كي سوري اشكرا برپرسيارا كي كرد را یه روزافایی را رونه امزکی دانه سر افتشتکی دیروکیه تشتکی نه اوی خواست ویجی بخد بن خدمتان گاوین ترک دخوازن سوری دبا بجن شو آرمانچ سرکه زبار دکم جبو کرد ایدی تبلیبینا ترکات هندور سازگین همی سازگین سوری ده ایدی کرد جیوه تشتی قبول بکن هستی به تایبت جبرکو یعنی هزن سوریا ديمقراطيك وبريز مظلوم كوباني روبيا وك شخصيات اكيد ناف قال سوري ده تبي قبول كرن بتايبه جي ناف قال كرد برانيا برزداري تبعس كرن ناف قال سوريا ده قالك سامبانتيزاني وي قالك بربينا نهاد النافا سوري ده يعني حتى نفسنا ده شو علوي تاف درزي كرد افتشتهني جي خو هيدي دغري او جي جفيد ترسن كازاكي وكوي اگر يعني ام بيجن سامبانتيزانيا جيرا تشيد بيد هندر سوري ده جهي خو بگري ترسكل سر استراتيجيكي يا تركيا ده هندر سوري ده دانه و بچكي ضعيف بكي جو يكي دخوازن هنكي كردا بكشينن كردين روجافا بكشينن آليه خود بي كردي باكر دخوازن هر دوسيا جفدو جدا بكن كردين باكر تکلیه رژیم ترکا یعنی حقان فیدان به تایبت جبرکو وقتی خویا کرده و جهر دوغان دم پیش ده بگری حقان فیدان دخوازه کرد باکر برنگ کی دانستاندنی باره بکی کرد سوریجی کرد روجاوایی جی برنگ کی دی دانستاندنی پیره بکی جبو کو کاربی هنکی کتنا خود نفسازی سوری دن هو توایی سازگین سوریه گرنگ ایدی دست دولت ترکا دن حتی يعني بالافرن سوري
کسین پسپوری ترکا ایدی تیده جهدی گرن نهایا قامش لوجی هیدی تی خویا کرن دخوازن وکن و وکن و دیسا کسین ترک جهه خواهی ده بگرنش بر سازی کی ترکا یا سازیا ترکا یا هوایی او دستدانی سرواتش تحمیه آلیه لشکری دهجی نا ترک ایدی عسکرین سوری او چتین کنهو بینا وک دبیجن اوردیا یانجی لشکرین سورین دمی او نهو کتنتی دل حمصی والدفر جديد ضد دفر ان هو پرورده دکن و عسکرا پرورده دکن هدی ده هر تشديدات خوازه جه خواه بگره بی کردا یعنی بی جبر کرد يعني کسین دوینه آلیه هینا خواده در سوری ده به کردان نکارن ترک نکاره به تشتیب تمامتی جه بکی و کرد لهم برب سکننج بو یکی و آواده دی دالیه دی دجی شفی دی ایریشن پرمازن آنین سر هریمی دولت ترکیه ایریشن هوایی البندافة تشرين القراقوزاق السرين الدفري دي ایریشن گلک خراب جیانین هر دو آلیا به هف رددن مشاندن بو کاربن کردا آلی کی دا راضی بکن آلی کی دا وابط ترسینن و حکمت سوری جیب توایی بخن دست خوده گلک سپاس احمد فلدا مرود کرده وسا فرموله بکه چه وکو هوال حسین عمر جید بیجه يعني دي دولة تركيا بي حسيه كل روجاوي كورسانه تعبك بلند به روج درد كه ودي نكارم پیش لی بگیرن مجبور مانه جرا سری بتوینن او جی فرموله کی دیگرن يعني دبیجن چه تشتکی باش ببجی به اریکرنا مبیه يعني تکم پاراخه ev alaliye ki و یادن جی ام دی دبینن د شاپمانیا ترکیه د سپیکرنه دی دبیجن کردج بومه نه خطره ام ایجاب ناکه کردان وکه تشتکی تهلیکه خطر ببینن نمونه باشور کردستان دیدن زمانی که دبیم طالبانی بارزانی و که تروریست نشان داده پاشیان بوان را لحواتن هر مکی خسر چی بول و دری اتونوم فدرال چی بو نه حوال بنده می هری باش لروشت نوین حتی دنوا جنار می ترکیه جیران هری باش باشور کردستانه او دبیجم کوزه عراق ممکنه دادم پیش نده او روجاوی کردستان جی ایدی دسری خود و که باشور کردستانه و که حوال بند ببینن في قابل نفسها يعني تركيا بي ليستيك أكاديمية بلان أكاديمية ببرز دنجي خد بهم شبروي رجل داخل بك باشتر تداوم که هوا حال دکنا نه ودری لیستیک مزنه يعني نوانس مزنه اگر كان بیا بدن برچاوا ترکیه نکار بو پیشیا هفدیتنا پیمانا بجن احمد الشرا و برز مزون عبدی نکار بو پیشیا بود اش بک اف کنسنسوس کر نامنتویه هر وها احمد الشرا و جبر قدام من بجن اگه علویان چه بو رفت گله خطر بو دیسا حریم باکور روجوات سوریه و حریم درزیا و عربیاش ربدگی و باوا کی فیری قبول نکردون جبر به کی تنگاسی دا بود و بیرا ریت باتا بکرن جبر به نچات بون و پیمانه امضا بکن لی ترکیه نهاد خازه و پیمانه بر چکینه مبست و دری رژیم سوریه هبونا کردان مافی وان قبول دکه اوای وقت خالق در باسپیه ترکیه نهاد خازه خالد دنی ام بيجم بنشاف بك تاني ناسمه كردا درخنه پیش و حریم کردا یک ام بيجن چند باجار کرد وکی بيجن دیریک قامشلو و Kobani çent bajaran ام بيجن کرد و دری لوکالیزه بك هن مافن ام بيجن ناسنامه مافن ام بيجن پرورده یا سرطایی خانه پیشکش بکه و وکیدن تشتکی ندامانه جبر که داری خاله کردن ها مثلا انتگراسیون تقال کردن او انتگراسیونی هی دوی هفته پیک بینی کمیسیون چه ببین او دمکی باشو ام بیشن استاتیو و داری چابی بنام کردن گاوا که قانونا بینگهین یا که ام بیشن احمد الشرا اعلان کرد نه قانونا که بینگهی یک کاری اینا کردیه قانونا که ام بیشن عرب سوریه یا عرب büyüğü abayın bejin penasıdır ki o disan bejin rengi Suriye etniken juda Bavariye juda vana hamuya peşkoydu ki bir abayın hazır tenin hepuna kurda bir chans bajaran bir tenin nasnameye ki bugün VP bajoyu Türkiye'de dest bekirin. Xataret devir daya.
و گرک پیشا بگرتن او امبیشن حرم باکتور روشات سوریه پرگاره که سیستم که قانون خوب بنگهینه به وی چارچوبه وقتی برز حسین امرجانسمان باندورا ویا سر اوه یعنی سر درجیه عربیه عرب سکولر هنن دموکرات خاص هنن دبه پیشنگی روش به ممکنه که امبیشن اوه احمد افشار ایران که تنی حرمه که در دور وی بسینور بمینه قانون امبیشن پیمان روش باکتور روشات سوریه به قبول کردن درزی و عربی امبیشن قانون چه بکن تماما وقت یکتیا دولتان روش به امبیشن به پیشنهاد کردن هنگی باور پراتیکی ویداد چه ترکیه خاصه پیشیا من همیان بگیره و بو بیاد دو تشته ترکیه هنن یک امبیشن هیلا پولیتیک خاصه مذاکره پیشتی بیا ایبن کنن و هیلی با دستکاری بده احمد اشرا و هفدیتنا سابوته بکه دنگزار بکه یاد نیجی هیلا لشکری خاصه دم قزاج بکه وقت قزاج بکه بعد ترکیه هم گلک جنابان کردن ترکیه زانن و وقت قزاج بکه شو امبیشن کربرده لشکری خوب باوی که لشکری پیمانشی اعلان کرد داخلیانی ویجدان دخواستن سوریه هم دورم بارگی یخ بکن پرورده لشکری سوریه یه حتی شی امبیشن پیش بکن و هیرا چکداری چک بدن وانا هیرا آبوری و چکداری سیاسی هیزا خورد بکن جخو هند وزارتان داشتی شیورمند خود بجیه کرنه بی آبایی تابی ترکیه چه قصد پیش بکنه به حرمی بلک اکتور هنن امریکای İsrail heye, bir taybeti İsrail heye, disa projeye kurdan heye, Alevi u Dürzi hen havildani wan henin, ve hamu projenin alternatif, aynı alternatif şey daha portem, dema be hem be aliye şer, hem ji aliye müzakere, peyvajaya ki gran emi temaşa bikin, ediye uyaj emi demi rabbi bine. Gelek spas. Hüseyin Ömer, Ahmet Pelda بشكل جدا مسألة دنيرة قص تبلد بينا بينزانم أما مسألة درباسي مسألة العراق وشامي جببن نا مسألة دبيجة هتشة الجبو هرم أخوه دي شريعات وبرنسيب أخوه إيه ولا إسلامي تشتكو دليوان ده وشارتيات خوازه الهرم أخوه بيك بينه زانه كرد قبول ناكن زانه ريفبريا خاصة قبول ناكه أو جي برنسيب أخوه بيك تينن وكي ريفبريا خاصة درزوجي أخوه بيك تينن على بي اف بر به پرچبونه سوریه و گاو بگاو دچه ترکیه جبو پیشیل وی بگیره دنوا پانیک ده هي تشتكي بيرنجي سبولي جيموغو تركيا سازيان سوري حميد كي دستي خدنه هر تشتد هندر سوري ده نتن الدفري بن كنترولا هتا شيء يه بتمامتي دفري انديشي تكيبن انه بشاندي خاري كرنا نيف درزيا جي شخد نيف علوية ده يعني خما هتا شيء جولاني تونه كو سوريا كي يقرتي دستي نا ازبار ناكم هتا شيء دخوازي سوري يقرتي بي دخوازي نتن سوري هتا شيء نيري ناوي دخوازي حكي جدا ناقرة برچوا اجبركو باورينينا اف دسبيكية دسبيكا دي حتى جهي خوا بقرب تمامتي كاربي هر دري بآرامي كي الغور خوا تيدا بديرو نشتاندن علوي ترساندن علوي جينوسايدك نيف علوية دا شكرش بو وابط ترسينه انه علوي هناكي هاتن تفزاندن مخابن كسي نك آريكاري جيبوار نكر إسرائيل هناك داخويانيا دراو دان نيرينا مدى إسرائيل أبدا بشجري دالية براتيكي دا نكر هذه النتويج تشتك جعلوية رنكر تاني باكر جولاني جو هوا كي تشيكا هيئاتك كي تشيكا كسين كو افتشتاني كرين أفي قتل عام الهندر في هرمي كرين ووقت سجدار داري خبر خلقي أفجي شرع جيرا حاضرة جبركو كسين ريكري ودي كسي عمشات وحمزات يكون عفرين وسري كان يقتل عام بري كرين كسن دليستا أمريكا دا كسن سجدار دليستا نغنتاوي أري كومكوشي الوادر جي بيكانين الويدر جي بيكانين أو دخوازش واجي خلاص بي أفي نظلامي تركانا بالتايبات جي ظلامي تركانا هو قلق چافدیر دهندر برآوا سوری داشت بیشن لهیستوک او پازده کسین شرعی هاتین کشتن لهیستوک کی ترکیه میته ترکیه تشکیلیه اعتبار ترکان لبرچاو امریکا انگلترا اروپا خرانه که گلو اسبارنا که موقع تشتید عفرین ده وقتی هاتن کرن اعتبار او خرانه کر او ریشن سر روجاوای روجانه تینا کرن مادام اعتبار ترکا خرانه کر استاتوا تركا دهندر ناتو دهندر دوستانيات بأمريكا ناي خراكرن أفشان دي صالة يعني أمجي تزانن جروجا أردوغان كتيسر دسهلادارية تركيا دا 2002 بيته
هرتم لپیشیا یانجی لهمبر پیلان امریکا دهندر هرم ده ساکنیه جشر الهمبر صدام پیدا و حیان هو الهمبر امریکا هرتم ساکنیه و دیسا جی امریکا هرتم تشگیریه ده حکومت ترکا ده رژیم ترکا ده هر دریده ده روجاوات جی نهو تشگیریه ده اف پیمانیه هاتی کرن نه ترکا نه براحتی قبول کرد اف پیمانی امریکا فرض کرد سر شرع سر ترکا و سر مظلوم جی از باور دکم یعنی بریز مظلوم کوبانی بخواه اگر وارش نفیسی تدانی برچاوا جمع دیروکینه جمع تشکی گلکی گرنگ هاتیه کرن ده دیروکا کرد روجاوا ده هین تشتی بیرنگی نهات نکرن اف جارا یکی اتی کرن لی ولی جی از باور دکم نبریز مظلوم نرایدارین روز آوا پی راضی بین لیسر و هاتا فرض کرن افرش نویس هات بین نویساندر هر پیمانی و دانین بر هر دوکا احمد شرع و بریز مظلوم از بوی رنگی لیدنیرم دا امزا بکن جبو هنکی روشی نرم بکن او شرک و وری رادان نابدر هر دو هزاده پشتی جینوساید نف علویات چه بی ترکات حاضرین او دکرن گرم دکرن لشکری خود کشاندن آلیه کوباند آلیه بندا بده حاضری خود کرن کو شرکی گرم لویده حمشات و حمزات و اف کسین تندره و کسین تروریست ایدی یکو قتل عام لهندر برآوه چکرین وابینن بری وابدن هرمین کردا هنکی جمعی دا آلیه مده او عربین هین پشگریه تندره و هنه داعش اوی واهنه هم ویجبیر نکن حاضری که دوی تشکیده تی کرن کو ایریشک چه بی جبو یکی افهد پیمانی چه بی ایدی احمد الشرع جی ام وگرن پرسایه که احمد الشرع دخواست سوری حمید دستی ویده بی ام ذکر ویهد پیمانی جبو روژ آوا جیب تمامتی هره من خواسریا ديمقراطيك جیب تمامتی برنگه کی يعني تي خويا كرن انه كتب دستي وده هر قصيده عليه براتيكي ده ازبار ناكم تشتك بوري بجه كرن يعني قصدي يانجي هسدي تبلي فان لشكري هبي تجارجي يكيكو پرورده هسدي ديتي پرورده كي همدميه کو انسانیت جم سر هر تشتیره بیکی کو تنی ابن تیمیه دبینه اساس جیره یانجی طائفه خواه تنی دبینه اساس جهادیست نزاچه نکارم پورت خندک یکی دا صبح پاراستنا ولات سوری بکن و تجاره تشتانه بارناکم کاربه چه بدمه پیشده لی گاف بگاف بلکی هنکی لفاتنک چه بی آرامیک چه بی دهرمه ده دبن سها جولانی ده بی لیدی ساجی هرما خسر و بمینه هرما کی نیو خسر یانجی وقت نها تشتی ده تینا اداره کرن تشتی سرکه و دست دولتی ده بن تشتی دی و بمینن احمد الشرع ویجی قبول دکن هو حتی کو خورد بکی ام جبیر نکن رش نویسا یا انا یا هاتی قبول کرن احمد الشرع كريه وقت دكتاتوركي يعني او تشتي الدستيويده جي اردوغان زيدترن جلكي او سروكي لشكر سروكي دولتي سروكي حكمتي دكاري برلماني او برلماني او بكي هل بجيري برلمان ملت هل بجيري بريا هل بجارتني تكرن نهاد فيراش نفيسا كو اوي سر مذاكري او برلمانتوي وبناقيني اجتفاي سوري كهجمار ام بيجن 400 واشتفاي 200 واشتفاي سوري بناقيني اوي بناقيني عسكر اوي او بكي قومتاني عسكر اوي وداني هر تشتكت دستي ودا بين صاله احمد جولانی و دکتاتور کی خودیه حمی مافابد هندور سوری ده یکی بوی رنگی اما وقتی کو ما مثلا بشکل گفتن تبرم وقتی کو مرو بده بر چاوا کول روجات نبی 24 ساعت انجار سیاست دگواره مع امر جولانی و هذا شد به کو 5 سال درج نه از وجه مسئله کی دیه نها اسرائیل هدی وجه عمري وكيمه اشكرت بيجي اسرائيل هم قبول ناكن جيراني الترناتيف شي قصده نه انترناتيف نكاري قصدي نكاري بي ام في براستيش ملتي خورا بيجن هر كثيره قصدي كرد دسلادر كرد نكارن ببن انترناتيف دهندر سوري ده ابدا كرد كارن ببن هي زكيل عرب خوازن تقاودن عرب خوازن عرب خوازن مظلوم دكاري ببي سروك
الهجبجارتنا ده هانها الهجبجارتن سوري ده شيء بن براسي الهجبجارتن ديمقراط بن بريز مظلوم كوباني بر اندام داني ويدر كافي افصادي صدا بس وك سوري ويدر كافي نو كرد ام فيجا بدو جدا بكن نها اول كي جركي كرد نابرا سوريا ده شيء بيه اف چند سالا اف زيدتري 100 سالا ده سوري ده وقت تركب تمامتي 23 24 25 و تشتكي همبر كردات شغلاندن هندر سوري ده كردا هر تم دبينن دجمني يكيتيا سوري كردا هر تم دبينن وقتاندنا سوري دخوازن كردا ये कैसे ओलदारे ओल परस्त दबीनन को कुर्द न मुसलमानन हर खासी को कुर्द तब मुसलमानन लेवाद बीनन ना मुसलमान वीरंगी कुर्द नकरन ले हसदी वकहेजकी दकारे बे बरवानी जबो كسن ورن دسهلاداری که نه وره هم دمی وره به پشت جره سرکاتیه یانجی هزین رایدارن حسده دکارن جه خود رایا یعنی دعوا بلند یا سوری ده بگرن لیوک انترناتیف ام وی خرازی نکن پی هزکی کردیه عرب قبول نکن زوزو ام وی راستیه بیجن یعنی ام فکر احمد فلداجی بگرم به وسیله خوازم بینم بیره تماشاوانم که وسیله برنامه هفته‌نامه ده مج نسرین بوتان پرسی هنجی مسلمانان روابری خسر کردن وداره و جهان عربی مسلمان فرقیه و چیه که فرقیه ما ام مسلمان آزادن راسته جو بالکش بود جبرویه که ام نکار لحف بکن راسته احمد پلدال سوی مسئله توجی خواهی ifade بکی ام در باسی اوی ببن یعنی جه دیرکشته دست بکم اف اسد شیبانی هیا وزیر کاری در ویه هتشیه چو ایراقه هتشه جه ایراقی چه هیویدی که؟ نه راستی پرسپیکی حریمی گلکی گرانن یعنی وکی ماموستا حسین امرجان زمان Türkiye ve deri planı vehenin yani dixwaze mesela Osmanî ve hêza xwe cartin berfireh bike û devletê du devletê nifkuş dîhenin ser sînorê Tirkiye yek İranê yek Iraqê yek jî Sûriyeyê û dixwaze veya wek fersend bibîne û hêzê xwe hemû herîmê bi cih bike tenê hêzê leşkerî ji xwe bi cih kiriye niha li Başûrê Kurdistanê jî heye li Sûriyê jî heye lê bandora siyasî dixwaze xurt bike her wiha roj bê bawayekî hukûqî van devleta bi xwe ve girê de ve hêle ve hewildanê Tirkiye'nin o divê çarçoveyê de jî dixwaze yani çalakiyê xwe stratejiya xwe planê xwe bi qismî jî bi cih kiriye lêberê li herêmê aktörê gelek mezin henin û hêza Tirkiye jî ji bo van arman ceviya terê nake mesela aboriya Tirkiye terê nake na rejima Ahmed Eşara nikare maaşan bide gelek ji xwe kar dûrxistin ê heyî jî nikare maaşê wan bide vê axiriyê wek diyariyek tişte xas pêşkeş bike ama em zanin aborî terê nake rewş aborî terê nake hem hewceyê Ewropayê ku ambargo rabe Ewropa û Amerîka وقت تزن امبارگوی قیصر هبو قسمی رابو اما هیچی گرانیوی دوام دکه دیسا جبو بنه سازیا و داره بی آوا کرن ری و داره پانیه و داره جیبات در باس جیانه که آبوریه یا نورمال ببن سرمایه که مزن لازمه به تایبتی جی ولاتی کنداوی و عربستان سعودی به داره نزدیکترین وانا گلک روله که مزن دریزه دیسا بشن اسرائیل برفرهبونا هزا Türkiye ve herime naxaze ne Irak'e dixaze ne Suriye dixaze na لسر ارض سوریه اسرائیل و ترکیه رو هاتنه برای هنگسن ام بجن دبجن پشت پرده بنا اف هف دکن چه قاسی هف بکن جن آهنگ دنا واندا هبشی اسرائیل ناخازه ترک بر بسینوره وان برفره هزا برفره بکه و ترکیه ناخازه اسرائیل برفره بکه لی حمله بنا به گاوی باوی کی siyasi embejin İsrail elbette xaze embejin Alevi xort bibin xaze Dürzi xort bibin Kurd xort bibin ama gwerra İsrail'e dabin lugori plana İsrail'e leve gavi brasti teni xenci gotinan teni xenci daxuyan yan jihin işte sembolik gavi İsrail'e pratik tünene Türkiye gavi Türkiye pratik zeydettirin ve haremi ancak Türkiye'ci tengasiyo ve heziveji ne xortin yani hele abori ve nekar embejin haremi serbest bike teni hele leşkeri ve istihbari müdahale edike her vaha Türkiye disan bejin reaksiyonu hemberi Türkiye'nin yani mesela çabir neteperveriye Araban
Türkiye kabul nake. Yani mesela giroki jenin gava kone derken peş edisa neto perveriya Kürtçi embejin efkas heza Türkiye bertarafına Türkiye kabul nake. Belki Türkiye neziklerine Türkiye'ye kurda ve gavi diyare hiç embejin merhaleye ki eğer bu kadar ve gavi embejin pevajo brezo calandaya despekin eğer bu her şey belki emekalat şeklinde mümkün ama ve gavi neto perveriya kurda tu deverek embejin bankiyeri devleta Türkiye kabul nake. Jiber ve Türkiye'de ne hateri de yani erihin gavan davece ama dengasiyoj mezun le herek gidin başı şeybani mesela Rebelliya Suriye ve gavein siyasete göre herkesin hareketine pektiğine Şeybani ciddiçe, Ahmet Jolani ciddiçe, Meyvanacı kabul dikin o hem hera avlehi hem hera siyasi hem hera meşruiyet akı revabun akı hem ki hera abori ve dıxazın tekiliye xort dikin o pergar akı cihanı beden kabul kirin sistem akı beden kabul kirin ve hene başan beşin hengab henin de mıxabın tengasyon jî gelek gelekin juxu gelek siyasetmedar ki embejin ve peşbini dikin mesela caradan stratejisteki Amerika Rubin mesela röportajda bu gelek embejin Avrupa'yı aynı dıştayın nakaş kırın dibejin yani beyrin rejima Jolani devam bike bağvek fiziki belki ne karaba xobe parize beve perkali beve neziktay dako hitabı hamud civata Suriye rastiya Suriye inake mesele Kurdan beynin aliye ki Arabin hamu Arabin bejin ye Alevi henin embejin Dürzi henin Kürt henin mesela Arabi seküler henin yani hamu ne şeriatçına bir ve barandır defşo berdin hatta şako embejin koalisyona karıştığına mesela semo hezin Türkiye he باوای کیره هبونا خو بردوام دکن اوانان بجن سیاست کوان جدا هه و گاوی مخابن کاوس سوریه دوام بکه هفتین در و اندور یه شیبانی بن ام بجن عادی اولهی و بجن دیسا رایداری ما به تکلیان ترکیه را falan اونا نکی زو به زو انجام در نفتین پریزه که بنگهین هه و بدون برچاوا گرکا گلک سپاس حسین عمرم چند دقیقه بحث رولا اسرائیل بکن لهرمه تأثیر اسرائیل سر درزیان شخص تزانین هری دویان به حسیان کو بقاسی ست روسپی و دی عشیر هنه هم بجن پیشنگ سیاسی درزیان چون اسرائیل خیره چه جهت خوازن چه هیوید کنجی اسرائیل نه درزی وک کرداب درسه کی مزندن جبر کوافیه تندرون جهادیستن تكفيرين بعربي جوارد بيجن كسنا مسلمان سنيبن يعني ريخستنا جولاني ويبي فاغريداي كسنا مسلمان سنيبن واد بينن افينش درفي مسلمان دينا ترسك الهمبر وافي تشتي هي ما افتشتهن الكل دي قتل عام هندر برافي تشيبي كسين دهاتن كشتن دهون علوينا هن كافرن هن نظام چنو دو كشتن او كسين سيفيل يكو تشكي واد نف تشكي دني زاروك كشتن ختيار كشتن جن كشتن كس نبردان الوادر حتى هو كس نظام هجمار زيد 3000 درباس بيه لچقاسي يبكيجي جبر قالك كلاش الأوهن الجياهن الدبرهن نهات نديتن هند قنداده قندن هاتنش بالنيف على كرن كسيتي ده هاتنا كشتن هالين كسي درباسي بقندي بي درزي في تشتغل كي ترسك جمع شيء بي دس بيكيشي حتى وقت الرجيم ده رجيم بشار ده شي درزي هنكي ستاتوك شخورا شكل بين وكيامة أري بلكنا وكيامة سر بخابي وكيا كردا او سر بخابرتن هبي لستاتو شخوره چکربین هجماره کیزه کی خو چکربین هریما خود پاراستن وقتی شرحات دسبیک خست هریما درزیا بخ دست خود ام جبیر نکن یعنی هولدانه کی وی رنگی دا درزیا پیش یگرد گوف در نچته دوی کسیته نوی درباس نبی جمع ام دوی دانستاندنی بکن و دانستاندن هذا هگر ما هفدی قانع کرون درباس ما هفدی قانع نکرون درباس ما بن هفدی قانع نکرون جبر احمد الشرع التفكير وي انجي جولاني وكما قلتي تفكيرك اسلامك راديكاله او دين كارن قبول بكن تشجيريا درزيا الكوده هي نها جدابينك نبرا كردا ودرسيا دقل كي مازن هي هجمارك درسيا هندر اسرائيل بخده هنا جهانه مستواكي قالك لو بيوا قال كي خرطه هندر اسرائيل بخده
هيزا كواجي هيا جولاني او هيزا جولاني يا منافي دا بيست يا غزه دا فلاكات تشيكرين او تدرزينه حتى يعني قمطاني ويهز يجيب خدرزيه افا قالك خزمتا اسرائيل كرنا قالك انما ارتشا اسرائيل ده زاروكن درزو هنا فرمان فرماندارن رايا قالك بلنجي هنا الباشور اللبناني يجي قندن درزيان هنا باوردكم او جي هنا ند باشور خدنا نيزيكي بيروتي هنا افي هني الهمبر اسرائيل افي هني لي افيكر او لوبي وايد در اسرائيل ده اسرائيل تحت داكو باراستنا به زي بكيجبو يكي اسرائيل دروجي يكي دس بداكو درزي خطا صور جمع كاس نيزيكي وانا بي ريجي فاكرن نهاجي مليار كرند او ده مليار شيكل اسرائيل ويلوا بمزيخي جبو تشتي واي بنجهين تشيكي يعني دخازي اسرائيل واش دولت سوري تمامتي قطبكي ارنك اريد اليه فرميتي دوا قطبكي بس اليه جريدان ده دخازي وقطبكي حتى والجمخ خراب دي والجمخ جبو يك او ريسيبي شو نبي جبو قوتي جبدن خويا كرن بس نور جمتنا او اسرائيل هند بينندج منه نظام تشي ما منابي نندج من خلق ملور هيد نيف اسرائيل ده هي الاليه دي سينور مروفي منا خلق منا طائفه منا مدتشن جمع ودفي او جي ورن جمع اسرائيل دورده صد بجرتي كيدكي ليد اليه بكاتين دي سوري ده اسرائيل تني غوتنا دبشي مثلا اليه كردا ده شند جرا وك داخو يا كرنا مي بجريه بجرن ليد اليه براتيكي ده مدي تشتك نكر حتى نهوش يجبو كردا تشتك نكر ازبار دكم هجر ايريش كي تركاشي تشبي سر روج افاوي اسرائيل بلكي چند غوتنا بيجي لي وي تبلين نبي اسرائيل الكاريا كردا بك مثلا چما اجبركو كسن ديمقراطن كسن همدمين كسن دخوازن اشيتيد هرم ده تشبي كسن ندجي اسرائيل ام بيجي بيجن يعني دجمناتيد نقبه كردا واسرائيل ده دجمناكتي كي ديروكي مينا نقبه واتا كويرش سر كردان دي دولتا كردانه دولتا تركيا خدي 6 مليون كرد 6 مليون كرد روزانه باجا خدن دولتي راسته سرحدين دميرتاش دبيجه دولتا تركيا دولتا تركان وكردانه راسته اسرائيل وقت نيره ومادام تو كدولتها قبول دكي ويرشي سرت كم اتشبك نبوي رنجيه انها روشا سوري نبك روشا تركيا نرو كردي باكر كردي روجافا شفتو هنكي امجدا بكند في مساله ده اري راسته بركي ريخستن هردو اليا ده يكبي بس ده اليه سينور هذا شفتو جدانه كردين سوري غارانتيا سوريا ديمقراطيكن اسرائيل دخوازي سوري ديمقراطيك هبه هاجر بخوازي براستي هاجر بخوازي سوري كي ديمقراطيك هبه سوري كي وكافي هبه سوري كي نتد راو به سوري كي ندج مناطياوي بكي دبي كرتي ده خرطبن دبي درزيتي ده خرطبن اب هردو الي نها علوي هنكي هاتنا شوشتن ده سوري ده علوي ونضابين ده اليه نتوا برستيه ده واشه سال بوری ده بینه نتوا پرستیه گل کی عربیتیا گل کی خرط بواره چی بیه لی کرد و درزی نبوی رنگینه جبو یکی جبو منفعت خو گرک پشگیریا و بو گارانتیا سوریه که دموکراتیک گرک پشگیریا کردا بکی لی مخابن حتی نهو اسرائیل افتشتالیه پراتیکی ده پیکنانیا لی ام فيجي جبير ناكن يعني مروجركه بيجي دا خويانين اسرائيليه قالك فايده جدا كردي روجافا بوا دا خويانيه روج ي رايدار اسرائيل بتايبت جي وزير دربي اسرائيل بنيرين عمده اوك تشيكر ضغطك ناف سياسه مدار ناف نتوي تشيكرن ايديكو ناف كردا بريكو او بيشتغلي تجاره فرنسا بنيف تصريح يقول نيف دا خويانين خده كرد ند اتانين دغو گرك پاراستنا كسين نظام سوري وري كرن حمي كسين سوري لي جرا يكي الماني فرنسي هولندي بلجيكي نظام كي اف دولتين هني سياسه مداري و سياسه اجدار وقت داخليانيه ددن الا هنا في كردا بيرتين بري هنجي حتى امريكي شي بيرنجي بري هنجي نتانين اف جيرو لك اسرائيل اسباردك في تشتيده هذيسا فيدا كردا اسرائيل کو پشگیریه بگیری حتی بدوکیجی و فایده کردات ذهبی لی هگر پشگیرتی کی پراتیکی بکی از باردکم کرد و نشکن تحریم ده
و سر بکوین دم پیش دوی شرع بن بکوی اگر تشتکی ولی چی بی رولا اسرائیل از احمد پلداجی بپرسم پاشیم درباسی اوکراینیا بکره که احمد Bedran na vederi mesele ve yani İsrail yani Türkiye hezen harimi berasti tü der devam demokrasi tüne ne Suriye ne Irak ne bu varataki bu dene embejin ev varatın rojata navin usab beşim der devam ev rebeliye ki ev kontrol bekin şerrevedir na mesela haski İsrail ve haski Türkiye ve der devam ev kor rebeliye ve deri ya siyasi kuvagredin hela istihbari ve heza ve deri kuvagredin hera evlehi ve heza ve deri gurravanda bin disa hela abori ve embejin ev zedetir ve deri kazancı bikin petrola ve deri ve gaza ve deri ve disa kada erzan heye karubari ve deri ve hela çandini ve veya fayda bin anmare xo befroşin anj hentiştan ve deri erzan peydar bikin jibo xo bikarbinin yani heneki bir havayı dedimlerim. Disa mesele ya İsrail'e işte gidin heye bağlı jeostratejik ama İsrail bedere binere deve evlehiye xo beri her tişti xort beke. Jibo veya ji kenci Araba Farisan, Türkan, Hortbuna neteva Kürtçi bu İsrail dengeye derdikne rojlatan nabin. Jibo istikrar avya. Eğer Kürt hebben Kürt'e rengi xo lakin peş gabak ve embejin siyaseta Kürt'a aktif mi be, evlehiya Kürt'a aktif mi be, böyle nevi heza Araba jüvederi, heza Türkiye jüvederi neki kemdike. Denge şeydi be, ev denge bu İsrailci riya evlehiye bedike. Neki bir havayı mecbure embejin Kürt'a ratekliye gaynet. Disa eğer taybeti Bakur Rojlati Suriye'nin benerin harimi Kürt'a berhemi stratejik destvandanın. Mesela veya bejim Rojbe berij evine gabi ve altı buna bitin petrola Kerkük'e petrola embejin Konoko petrola Rımeran birya van hatta İsrail'e rayancı banyasıyla dikare biçe İsrail'e dikare deste İsrail'e bekrin u bet frotan da evji varat indeneji jibak mediti bu ev re-export bejin yani dikarın u defroşun yani veya modernize dikin disan bejin harime ki evteda hakim hükümdan ve dere gabak derbas ve rola jeostratejik keve deste ona mesela naveka ve petrola başlığı Kürdistan'ı bir reyaket yumurtalık diçe deste Türkiye oya rola stratejik deste Türkiye reyen alternatif çevbin deste Türkiye zayıftı be hera siyasi cevap zayıftı be naç bu ya embejin hem hera jeostratejik hem hera demografik hem hera siyasete aktüel Hortbuna Kürdan jiho Doğu Berjevendi İsrail'i veleki giringe. Le vaki biraz Hüseyin Ömer aynı zaman eri Dafyaniye İsrail'i ve gavi erinine Bandora ve Rojava Avrupa'yı Varatin Rojava Cihana Rojava Bandora ve erini çeydi ben hem de Avrupa'yı hem de Amerika'yı le heneki embejin Cihana İslami dajinin reaksiyon çeydi ben le vaki embejin Türkiye İran'ı hevi de girin ev pek ne hati ev içteki başajı bu okurdan le Havcaya İsrail zedetir hıngaman babece Kürtçi hineki vehele babekiri ben avayak fıkramın şahsiye ve du civaten embejin demo mezen o dikarin embejin hera abori hera siyasi hem teymana çevkin hem danışlandıran çevkin tecrübe xo bayakra par bebekin vehele ba irone beji sebe ebebe az vehele beji hineki evidarı Gelek spas Ahmet Belda. Yek jibrinên Kurê herema me mesela şerê Rusya Ukraynayê bû berbe dawiyê ve diçe pêvajoya aştiya navbera Rusya Ukraynayê niha kî ji astê de ye mamoste yani da asla danostandin de zbar dikim her serîjî yani Trump ji ber xwerekiriya armanc destpêkê medît reaksiyona Avrupa reaksiyona Avrupa li hember gelkî dijwar bî lê wextê Trump kir wek pratikê de bu divê werê kirin ez bar dikim Avrupa hinkî paş de çûn honek şert nadanin ew şertê wa jî wê Trump qebûl neke Avrupa bê Amerîka nikare gava bêje divê demê de nêrîna me de Avrupa re şolê sih çil sala divê heta karbê xwe ji bin bandora Amerîka derê xwe bibê xwediyê biryar yani ji pîlana Marîşal û heta niho şerê cîhanê yê پشتیه یکی د نیواوی د شر جهانی دوی تمامتیش خو اروپا کتت بن باندورا امریکا ده تو سازی اکونومی مازم یه اروپا نینن کو سهم امریکا یعنی دست امریکا ته نه
وزارت در و یه اروپا حمید دسته امریکا دن هر تشتی اروپا جبو یکی نکارن اری هنک جوا وقت ماکرون در کبن لهم بر سکنن لداری پراتیکی ده مجبورن بکن پوتین جی خسر دکن بله پوتین جی نهام بر هنک بنده هاتیه وقت خویاده که پوتین دخواسته تشتی کری دسته خود بهیلی و از باردکم ترامپ و نیوی بگیره تشتن یکتن دستی ویده بجه بلاش داره بی تشت نیدی یکو فایده امریکا تیده جبر دوری نهو دستی روسیا ده دوری هری تیرن به تشتی بنعرد و سنعرد یکو امریکا دخوازی دستی خواه بخی دستی خوده شما کند زانن بردا زینلسکی قصر سپیش بو وی مسئله بربی جم خوش بو امزه بکی سر اوا و خالا امزه بکی بکن آلی اکونومی دهش بو هینا دریخی امریکا دریخی بکی امریکا لی وقتی زیلنسکی ولی هنکی ناراضی بنا خوب رنگه که دا خویا کرن بردای لین هول زیلنسکی وجا جیرا درکید وجا از حاضر مشهر تشتیره دید که اوروپا نکاره پیشگیریاوی بکی دید که اوروپا نکاره تشتا فرض بکی روسیا جی تحسابش اوروپا را ناکه هم ویجی بزانبن يعني اري هر قاسي مثلا ايكونوميا المانيا دو جاليا سي جاليا روسايا للروس آلية عسكري ده تشتكي بنجهين هي زاد دوامين الدنيا ده يعني ده آلية آتون ده روسيا يكي الدنيا ده شوفوا يكي أزبار دكم دمكي نيزيك وكو ترامب داني بيش ياخوه شخو ترامب هم بيجي بيجن شورشكي الدنيا ده نهو تشتكي بلا مهون نابلي بكي شورشكي همدمي بي چک وری شغلاندن ما هرتم بیستیا شورشکی به سلاح یعنی به چکات ایکرن لینه شورشکی دجی بیروکراسیته شورشکی دجی گنده یک یه دنیای یه برن هو تخوازه دیسا امریکا بکی سرکه هنکیش دنیای قطب بکی دخوازه پیلان اکونومی هاتین دانین او تشتین اکونومی رنگی واهن کی بکوره آمور هید حمید دنیای ده دخوازه بکوره ترامپ تشتکی ولی نو دخوازه بکی جبو یکی وید اوکرانیا ده وید تشتی فرض بکی و پوتین جی راضی بی و اوکرانی جی راضی بن و ازبار دکم هنکی اوروپا و راحت ببی اوروپا دالیه اکونومی ده و پر راحت ببی جبر بارکی پر گرانه سر ملت اوروپیه حیفه که پر کشتن چی بو پاشی دویه ده مهاتن وگریان جیخه احمد فلدا 3 دقیقه ممانه و گوتنا دویج آتیل سر اوکرانیا و روسیا تو چه وقت ifade Asti yani Trump hıngavan davece fazla bugüne de Trump ne ki vaki mustahsen merbut şura şeydeki gel şura şeydeki derbeyandaki çedeki o yani ki müjara nikaşına li eva Trump yani berjevandi Paris'e Amerika'ya derdeki peşi her tişti bağvay ki pragmatist xaze embejin siyaseti bir meşine evaya rasti eğer bir person Amerika rebelliye beri ya demokrat ajdık siyaset Amerika'ya bingeyine de Trump mantığı tüccar bağvay ki vekili veya dike rast berjevandi خود در خپش بازاریت که نه پوتین را هنه که مسئله yani ya Amerika به دست جمهوریت اتخاذن hem Suriye hem Rusya tekilya dayının tane embejin madde nadir madde taybet yecbo teknolojinin ninin embejin harima Sibirya gelek cevherinin madenin jbo dendiriş gelek teknik gelek imkanının dıxaze nüfusu Suriye bike ev Rusya bike ya duyamışı dıxaze embejin Hindistan'ı rajhen gavabitin beri vaje tekilya xortbun van hezan hemberi Çin'e bikar hem demografiya wan hem Afgani wan nadir hem bu element nadir materyal nadir jbo teknolojinin be taybeti Çin'e zedenin yekşi bin bahre da zedenin u Rusya zedenin eğer Rusya be müttefik Amerika be heriba egelek peş bikevin bu veya Trump edi Ukrayna Rusya çabiye çteriye o hayat bira Ukrayna zira birbirine ve çerçevede Avrupa zarar birbirine gavak Avrupa zarar bunu zedetir Amerika'yı ve Belgrad'dan ne kare embeji yektiya kortake vakti zan embeji benga problemi Avrupa'ya bu pere yek kanun yani kanuna bengeyi yek leşkeri bu tane hera pere ve kısmı ki peşket
بر چند جرا حولدا امریکا یابنا همو سابوته کرد نادیسا ام بجن پیپاجو بسار پیش کردی تنی باوی کی پراتیکی بریتانیا پیشنگی ودگه تو حاضر ترکیه هنه کی قانی بکن بو پیپاجو یکتی اوروپا هیرا فینانسی هند لشکر ترکیه بشینن اوکراینای لی ترکیه جی حین اراده کی دکاره بکه و هیره واز بارنک من نه اراده هی نه شانس ترکیه او نه ممکنه و بری بی اوای باوی kriz ev kriz ez barım ber çareseriye legori daxwazî Amerîkayê eger Rusya qebûl bike şertê Amerîkayê yê hêsan çareser bike lê Rusya ji vê gavê em bêjin destê xwe birîndkirî hêla bazariyê ve em wê bibêjin. Mala we ava 45 deqê me bi dawî bûn. Gelek spas. Hüseyin Ömer, nivîskar çavderê siyasî li stûdyoyê mêvanê me bû. Ahmed Pelda, rojnameger, aborînas bi me re bû birêya Skypeê. Bi hêviya rojên xweş ezad dem baş.